سنڌ جي ڄاڻي هي ظلم ڏسو ٿا. اڄ هتي ايم پي اي به ايم اين اي به ۽ جيڪي به هي آفيسر آيا آهن اها تفريح گاهه ٿا سمجهن. جيڪڏهن اڄ هنن جو هتي آفيسرن جو ڪو ڀاء مري وڃي ها انهن کي گوليون لڳن ها ڇا اهي چور اهي ڌاڙيل گرفتار نه ٿين ها؟ ويچارن هندن کي لاڙڪاڻي جي اندر ۽ ٻين سنڌي ماڻهن کي لاڙڪاڻي جي اندر بي يار و مددگار ڇڏيو ويو آهي ۽ ڪو به انصاف ڪرڻ وارو ناهي. اسان مطالبو ٿا ڪريون ته لاڙڪاڻي جي اندر اهڙن ماڻهن کي رکو جيڪي ماڻهو ٿاڻا نه وڪڻن، جيڪي ماڻهو پوليس نه وڪڻن، جيڪي ماڻهو انتظام نه وڪڻن، انهن ماڻهن کي رکو. توهان کي ڪهڙو تپ چڙهي ويو آهي؟ توهان هنن ماڻهن کان ووٽ ورتا آهن، هنن ماڻهن جو اهو به حق ناهي توهان کان بجلي به نه وٺن، توهان کان گئس به نه وٺن، توهان کان امن به نه وٺن. لعنت ٿو ڪيان مان اهڙن ماڻهن جي مٿان ۽ توهان کي انهن ماڻهن جي لاء سوچڻ گهرجي. اوهان به لاڙڪاڻي جا آهيو، هي هزارين ماڻهو بيٺا آهن، هنن ڪهڙو ڏوهه ڪيو جو هنن جا ٻچا به تحفظ ۾ نه هجن ۽ آڻا ٿاڻا هجن لاڙڪاڻي کي.